ومعنا من الجزائر محمد شيخي. السلام عليكم. وعليك السلام محمد. السلام عليكم. نسمعك، تفضل. يا أخي، هي الحقيقة حال الإسلاميين والحال الأمة العربية، يعني والله الإنسان يتأسف ليه، يتأسف. normalement ما يكونش هذا المشاكل كاع اللي جارية في ليبيا ولا في سوريا ولا. يعني لو توضح وجهة نظرك. هي الحقيقة والله غير ولو كان نقول لك يا الأستاذ أحمد، يعني كان نقول لك رأيي أنا، يسمى أنا إنسان نشوف البعيد، ما نشوفش غير قدامي، فهمت ولا لا؟ أنا هما القذافي حقيقة هو يعلم الله إلا مليح ولا مش مليح، هكذا ولا لا؟ بصح القذافي يبقى على السلطة. أنا رأيته في المنام فوق الكرسي، مازالوا فوق الكرسي، إلا مليح ولا باش مليح يعلم الله سبحانه وتعالى. يعني أنت رأيته في المنام أنه باق في السلطة. رأيته، هو رأيت الوضع الأمني الجزائري كما كانت الجزائر. نعم محمد. المرحلة مش مليحة، نمت بلي الجزائر ستستقر إن شاء الله وتزدهر، فهمت؟ والقذافي سيبقى على رأيته فوق الكرسي. نعم، إذا يعني مستقبل ليبيا أن القذافي سيبقى في السلطة وفقا لمنام محمد شيخي من الجزائر. شكرا محمد.